نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ ہلے ݙو چار بندے نہیں ہلے۔ میں انہیں کوں گزارش کرݨا چاہنداں، بزرگ حضرات ہن، مہربانی فرمیسن، تھوڑا جیہا اڳوں تشریف گھن آسن۔ مرحبا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارک اللہ۔ سبحان اللہ۔ إن المتقين في جنات ونهر. سبحان اللہ۔ في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم سبحان اللہ۔ الرحمن علم القرآن خلق الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان اللہ۔ احسنت۔ اللہ۔ تبارک اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. سبحان اللہ۔ والنجم والشجر يسجدان. والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع ألا تطغوا في وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها فيها فاكهة والنخل ذات والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ لیکن اے تھوڑی آواز ہی، اچا ٻول گھدا کرو۔ نعرۂ رسالت، عظمت مصطفیٰ۔ قاری صاحب دی تلاوت سݨ تے جیندا ہاں ٹھرے، او ٻولے سبحان اللہ۔ دوران ساݙے مسلک دی جان، سرمایہ اہل سنت، حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اکرام سعیدی پنجتنی صاحب تشریف گھن آئن۔ مرحبا صد مرحبا۔ تمام حضرات درود شریف دا نذرانہ محبت نال پیش فرما گھنو۔ ماشاءاللہ، میں حضور دی موجودگی دے اندر آپ دی فرمائش پڑھ تے انشاءاللہ مختصر حاضری پیش کرنی ہے۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہاں ساکوں آسرے، ساکوں آسرے مٹھے مدنی دے۔ ہاں ساکوں آسرے مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ ابوبکر، عمر، عثمان، علی، ابوبکر، عمر، عثمان، علی، ابوبکر، عمر، عثمان، علی، ابوبکر، عمر۔ سٹیج والے کہیں منیندے، ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ ابوبکر، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ تے ہوسی قہر دی گرمی، ہادی محشر دے، اوݙوں جلوہ گر سرکار تھیسن۔ اڄ دے تابش سہرے پڑھدیاں، ہوندے لب ہلسن ٻیڑے پار تھیسن۔ وسلم علیک یا حبیب اللہ۔ ہاں۔ قاری جلیل اے، تریجھے ݙینہہ ترے ݙیہاڑ تھی ڳئے مسلسل رابطے آہدے نعت ایہو سݨیسو۔ انشاءاللہ میں اپݨی فرمائش دی وی ہک شعر پڑھݨی ہے۔ اے آپ دے فرمائش ہک شعر پوری کر تے انشاءاللہ۔ ٹھردے ٻیٹھو۔ مدینہ ہوئے، ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ شہر مدینہ ہوئے، شہر مدینہ ہوئے، روضے دی چھاں ہوئے، دلڑی ہے میݙی آہدی مدنی دا ناں ہوئے، شہر مدینہ ہوئے۔ آ سینے دے وچ سرور ویندے تاں ختم تھی ویندا غرور ویندے۔ نبی دی محفل جیڑھا سجاوے، ظفر مدینے ضرور ویندے۔ شہر مدینہ ہوئے، روضے دی چھاں ہوئے، دلڑی ہے میݙی آہدی مدنی دا ناں ہوئے، اور مدینے دی اذان ہوئے۔ ماہ رمضان ہوئے، ساݙی زبان تے جاری رب دا قرآن ہوئے، مدینے دی اذان ہوئے، مدینے دی اذان ہوئے، ماہ رمضان ہوئے، ساݙی زبان تے جاری رب دا قرآن ہوئے۔ مدینے دی اذان ہوئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اچا تے آکھو سبحان اللہ۔ میری حاضری دا آخری شعر۔ پڑھدا قصیدہ حق دے ولی دا، او سارے رل سݨاؤ نعرہ علی دا۔ پڑھدا قصیدہ حق دے ولی دا، او سارے رل سݨاؤ نعرہ علی دا۔ پڑھدا قصیدہ۔ ہک عام ٻال اے، ہو ہک خاص ٻال اے، ہو جیڑھا خاص ٻال اے، زہرا دا لال اے۔ ہک عام ٻال اے، ہاں ہک خاص ٻال اے، او جیڑھا خاص ٻال اے، سیدہ دا لال اے۔ نیزے تے چڑھ کے قرآن سݨایا، سب نوں پڑھایا کلمہ نبی دا۔ پڑھدا قصیدہ۔ میرے برادر مکرم بھائی محمد ثاقب نعیمی صاحب اپݨی حاضری کوں یقینی بݨیندے پئے ہن۔ معروف عالم دین، تہاݙے سارے دلیں دی دھڑکن حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اکرام سعیدی صاحب آپ کرم فرما تھی چکن۔ آپ کنوں خطاب سݨدوں، ثنا خوان ٻیٹھن، حضور دی ثنا خوانی کریسن۔ ایں جملے دے نال جو تیݙی ریس حلیمہ کون کرے، رب شان ودھائی تیݙی قسمت ہئی۔ جیکوں سمجھ آندی ہے سرائیکی ذرا او ٻولے سبحان اللہ۔ بھائی صفدر صاحب، بھائی امجد صاحب سݨنے۔ تیݙی ریس حلیمہ کون کرے، رب شان ودھائی تیݙی قسمت ہئی۔ واللیل دے ول ݙاڈھے سوہݨے ہن، ہتھ نال ٹھہائی تیݙی قسمت ہئی۔ تے جیندی ٹور دیاں قسماں رب چیندے، ہونکوں پکڑ ٹرئی تیݙی قسمت ہئی۔ تیکوں مدنی ارشد ماء آکھے، واہ واہ جو مئی تیݙی قسمت ہئی۔ تیکوں مدنی ارشد ماء آکھے، واہ واہ جو، اور پئے جاڳن بھاڳ حلیمہ دے۔ کراں ریس اجئی میکوں نہیں ٹھاندی، اوندا ناں سݨ تے سر جھک ویندے۔ کوئی فخر وݙئی میکوں نہیں ٹھاندی، ݙو جڳ دا سرور گھر جیندے۔ اونکوں آکھاں کئی میکوں نہیں ٹھاندی، سرکار دی ارشد ماء ہووے، میں آکھاں دئی میکوں نہیں ٹھاندی۔ سرکار دی ارشد ماء ہووے، میں آکھاں دئی، سرکار دی ارشد ماء ہووے، میں آکھاں دئی۔ تے اڄ کوݨ آیا اس دھرتی تے، ہویاں گلی گلی روشنائیاں۔ ابراہیمی گلشن اندر اڄ عجب بہاراں آئیاں، جس نوں حاصل کرݨ دی خاطر پئیاں مکے وچ دہائیاں۔ اعظم لال حلیمہ لے ڳئی، ہتھ ملدیاں رہ ڳئیاں دائیاں۔ احباب ذی وقار، سماعت فرماؤ، سرمایہ اہل سنت، وقار اہل سنت، حضرت علامہ مفتی محمد اکرام سعیدی پنجتنی صاحب کوں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. وقال الله تعالى: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، الذين آمنوا وكانوا يتقون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين